تخاتلتي مدب أدال تيفي كميك أنديخم ساعتنا أخيلو سمناوي فطاميتات حزنا لكم قريبنا لنا سناي مكتتال ኤርትራዊ ሃገራዊ ባይቶ ምምኻራዊ ኣኼባ ሓጋጊ ኣካል ኣካይዱ بقدام علت 23 ጥሪ 2021 بمجد ማእከላይ መሪሕነት ኤርትራዊ ሃገራዊ ባይቶ ዴሞክራሲያዊ ለውጢ ኣገዳሲ ምምኻራዊ ኣኼባ ከም ዘካየደ ተፈሊጡ ኣብ መኽፈቲ ኣኼባ ሓዊ ተኽላይ ኣብርሃ ኣቦ መንበር ሴክሬታሪ ማእከላይ መሪሕነት ድሕሪ እንኳዕ ደሓን መጻኹም ብምባል ብዛዕባ ኩነታት ሃገርን ኣብ ኢትዮጵያ ዝተባርዐ ሕድሕድ ኩናትን መልካዊ ስርዓት ህግደፍ ኣካል ናይቲ ውግእ ብምዃን ዝፈጸሞ ኢድ ኣእታውነትን ከምኡውን መርገጽ ኤርትራዊ ሃገራዊ ባይቶ ኣብዚ ኩነታት እዚ ብሰፊሑ ገሊጹ بمقتصال حاو نجاش عثمان أبو منبر فتامي بيت صحفة إرتراوي هاجراو بايتو زتوسد زيراشاوي مرقت بايتو بسفحيو بمقلات كابز سفحة أكل حزبنا تقبلنت كم زرخبة الرقاقيتو بسنكي وق حد إثيوبيا قبل علي إرتراويان سدتنياتات أب تقراوي زقات أمي أسكاقي كونتات آملكيتو نزملكتهم أهاقراويان تكالات كونتات إرتراويان أب مئلاي حلافنات كسكومو إرتراوي هاقراو بايتو مسكالوت محازوت ودبات بزح تعرضات كم زكايدن جنا يكايد مهلاون حاونا نقاش عثمان حبيرو بتوسخي بتكالات هاجراو بايتو بفلاي دما بتلفزيون أداد زكايد زلو تعرضات بمتقاس نخلوهم قلبتاون جنزباون عقمتات هاجراو بايتو كب نمبال عبي أستواطئو زقبرو زلو هاجراو حاون نقاش لعل مسجانا أقربو دحيرو بزعبا موهاد بوليتيكاوي حيلتات بزملكت دكتور محمد بشير حلافي بيت صحفة سنيتن لزبن موهادن كم اون حلافي شماقل موهاد بوليتيكاوي حيلتات إرترا مسرح موهاد أبي بتحو مهلاون هاقراو بايتو نموعواتو عزوز ترا يتصاوت كم زلون بسفحيو قليتو كابزي بمقتصال أبالات مأكلاي مريحنة إرترا وهاقراو بايتو أبتم زقربو زعباتا سفحين هاناتن ميتن كايدوم كتالي بتمساسالي أخيبا كاير مخانو بمقلات أخيبا تزاتيمو منجستي أمريكا سراويت إرترا بهتوز كاب تقراي كوات يتقلب أشوشيت بريس منجستاويان تكالات أمريكا بمتقاس بعلت 27 تري أبزوطو زينا سراويت إرترا بهتوز كاب تقراي كوات وكم زلوهم مطلبهم أفليتا أقبال قال منجستي أمريكا كم زحبرو أب تقراي مقهاس مسل دك السابات عمت قفعني كايد مهلاوت أبطابات ألونا تبل إذا وهابيت قال قتيلا أبزهبتو حبريتا سراويت إرترا نتم أما عسكرات سدتنياتا تعقيبهم زتنحو حتى تعقبا بحيلنا بإرترا كم زملسوون ون أرقاقيتنا إنا كتبل أفليتا إذي ببرزدنت جو بايدن زمرا حدش منغستي أمريكا أب سلطان كاب زمتزء أب قداي إثيوبيا كابتي أب سلطان أب زي قربا أوان زتعلي منغستي ترامب فولي زخونة مرقز كم زحزة دما يفلت منغستي أمريكا بتوسخي نزي أب تكرايت سكايت زلو عمتات بزملكت بنتا أكل كتاري اللو بزبل مرقز كم زلو وون تفليت اللو كساب حجي بوغن منغستي إرتراك وهاب زتنحي مقلتي أبزي زكايت زلو وق إدنا آيتنان زبل ناي كحدات مقلتي كوهاب كم زتنحي دما تفليت اللو منغستي عد انجليز قبل علي حزب تقراين أب تقراي تعقيبهم زتنحو إرتراويان زوارده هلكيت كم زحزنو يقلد كاب وصاي قدات منغستي انجليز ترخبت أبطاب كم زحبرو قبل علي حزبي تقراين أب تقراي تعقيبهم زتنحو إرتراويان سدتنياتات زوارده عمت مقفاعن قفعن أزيو زسنبت زينا مخانو يحبر أزيزو سد زلو قصت مسل دك سباتكم ودما قبل علي امنت بوتاتات كرستاتن كي ترفع أزيو كبير قداتي ورد كم زلو اون ازيز أبطاب يحبر كابزي بمبقاس منغستي انجليز نزي زكايت زلو مقهس دك السبات بزي وعال حدر دو كبل نوتم أبشجر زلو زي كتات دما بزي مدنقوي حاجز كبتحوم أدلاي سقمتتات كوسادن منستر إثيوبيا طلبهم كم زقربو اون تفليت الله أب مونغو إرترا إثيوبيان صومالن زتبتح سممع بزملكت إنجليزاوي غازيتينيا مارتين بلاوتن بعلت 23 تري زوصوت أبطاب مارتين بلاوتن نقداي قرنا أفريقيا بقطالي كاب زكاتاتلو غازيتينياتات حدا إيو إزي غازيتينيا بزلو عميق أفلطو مسرت أمونغو إثيوبيا إرترا صومالن زتبتح سممع بزملكت سفيح تطاب أوطيلو إزي تطاب كم زحبرو سممع نايزن زتتقصا 3 هاجرات بوغن أبي أحمد حلمي عباي إثيوبيا نمتكبار مالت نتي دحرينات النت إرترا سانتو أفدق بحري مملاس دليت كم زلو يفلت بوغن إسياس أفوركي دمانا إرترا إيكونومي دخم إيو بزبل سممع مس إثيوبيا حدا عينت حبرت كتكبر مدب كم زلو يفلت
አብይን ኢሳያስን ነዚ ተግባር ኣብ ምፍጻም ዓንቃፊ ዝኾነና ዝኽእል መሪሕነት ናይ ትግራይ እዩ ኢሎም ብምግምጋም ነዚ ዘለዎ ድሌት ንምትግባር መጀመርያ ተሓባቢሮም ንመንግስቲ ክልል ትግራይ ሓንሳብን ንሓዋሩን ንምድምሳስ ዝዓለመ ውግእ የካይዱ ምህላዎም ድማ ይገልጽ። ጋዜጠኛ ማርቲን ብላውትን ኣብዚ መጽናዕታዊ ጸብጻብ ከም ዝሓበሮ ኢሳያስ ነቶም ቀንዲ ኣመንቱ ዝኾኑ መራሕቲ ህግደፍ ኣብ ዘካይዶ ኣኼባ ኤርትራ ንቐይሕ ባሕሪ ንዘለዋ ዓቕሚ ከተካይዶ ክእለት ስለ ዘይብላ ምስ ኢትዮጵያ ሕብረት ክንገብር ኣሎና በማለት ንዘለዎ ሕቡእ መደቡ ከም ዝገለጸሎም እዚ ጋዜጠኛ ይሕብር። ማርቲን ብላውትን ሰፊሕ ኣብ ዘቕረቦ ጸብጻብ ብሓጺሩ ነዚ ዘቐረብናዮ ትሕዝቶ ዝገልጽ እዩ። ካብዚ ጸብጻብ ተበጊስና ንሕና ከም ህዝቢ ከነልዕሎምን ክንምልሶምን ዘለና ሕቶታት ከም ዘለዉ ምግንዛብ የድልየና። ን30 ዓመታት ንስለ ናጽነት ኣብ ዝተኻየደ ብረታዊ ቃልሲ ረዚን መስዋዕቲ ተኸፊሉ እዩ። ህዝቢ ኤርትራ ነቲ ብብረት ዝረኸቦ ናጽነት ኣብ ግዜ ረፈረንደም ብ99.8 ሚእታዊት እወን ናጽነት ብዝብል ድምፂ ድሌቱ ብዘይ ወላውል ኣፍሊጡ ንናጽነቱ ድማ ሕጋውነት ኣልቢሱ እዩ። ካብዚ ብምብጋስ ሕጂ ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ ውግእን ዝኽፈል ዘሎ መስዋዕትን ልዕላውነት ሃገርና ንምሕላው ዘይኮነስ ብኣንጻሩ ልዕላውነት ድሌትን ህዝቢ ኤርትራ ምግሃስ ዳግማይ ውህደት ምስ ኢትዮጵያ ምሕዋስ ምዃኑ መን ክዝንግዖ ይኽእል? ንናጽነት ክቡር መስዋዕቲ ከፊልካ ሕጂ ድማ ንናጽነትካ ንምፍራስ መስዋዕቲ ክኽፈል ደኣ ንምንታይ ኣድለየ? እንተተባሂሉ ድማ ንድሌታት ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቂ ንምትግባር ዝኽፈል ዘሎ መስዋዕቲ ብምዃኑ ኩልና ጣልቃ ኣእዳውነት ናይ ስርዓት ህግደፍ ደው ይበል፣ ሰራዊት ኤርትራ ድማ ብዘይ ወዓል ሕደር ካብ መሬት ኢትዮጵያ ይውፃእ ብምባል እውን ሕጂ ምዃኑ ተገንዚብና ጉብእና ንፈጽም። ኣዴታት ሶማል ተቃውመአን የስመዓ። ቮይስ ኦፍ ኣሜሪካ ብ25 ጥሪ ኣብ ዘውፅኦ ዜና ከም ዝሓበሮ ኣብ ከተማ መቃድሾ ኣዴታት ሶማል ብዘይ ድሌት ኣፍልጦን ህዝቢ ሶማል ደቀን ካብ ዝካየድ ዘሎ ውግእ ኢትዮጵያ ብምእታዎም ብምቅዋም ብቐጻሊ ተቃውሞ ከካይዳ ቀንየን ኣለዋ። ኣብዚ ቀረባ እዋን ዝተኻየደ ተቃውሞ ኣሳእል መራሒ ሶማል ዝኾነ ፋርማጆን ኢሳያስ ኣፈወርቅን ብምጥቃዕ ነቲ ኢድ ኣእታውነት ናይ መራሒአን ጥራይ ዘይኮነ ናይ ኢሳያስ ተግባር ምቅዋመን ከም ዘርአያ ድማ ተፈሊጡሎ። ሓንቲ ተቃውሞ ካብ ዘስመዓ ሶማላዊት ኣደ ዝሃበረቶ ሓበሬታ ኣብ ኤርትራ ወተሃደራዊ ስልጠና ክወስዱ ዝተላኩ ደቅና ተመንጢሎም ኣብ ኢትዮጵያ ዝካየድ ዘሎ ውግእ ክግዕዙ ተላኢኾም ዝብል ሓበሬታ ሰሚዐ። እዛ ኣደ ብምቕጻል ኣብ ዝሃበቶ መግለጺ ብመሰረት ዝረኸብክዎ ሓበሬታ ደቅና ብቐጥታ ናብ ከተማ መቐለ እዮም ተወሲዶም። ከም ኣደ እንታይ ከም ዝስማዓኒ ትርዳእ ትኸውን። ንትሽዓተ ኣዋርሕ ኣብ ከብደይ ዝፀርክዎ ኣደ እየ፣ ደመይን ስጋይን እዩ ብምባል ድማ ስምዒታታ ክትገልጽ ፈተነት። ፕሬዝደንት ሶማል ዓብድላሂ መሐመድ ወተሃደራት ሶማል ኣብ ውግእ ትግራይ ተሳቲፎም እዮም ዝብል ክሲ ንምጽራይ ንወጻኢ ጉዳይ ናይታ ሃገር መዚዞም ከም ዘለዉ እውን ተፈሊጡሎ። ብጠንቂ እዚ ተኸሲቱ ዘሎ ሽግር ክልተ ክፍለ ግዝኣታት ሶማል ኣብ ዝመጽእ ምርጫ ኣይንካፈልን በማለት ተቃውሞኦም ኣፍሊጦም ኣለዉ። ግጭት ሱዳንን ኢትዮጵያን እናገደደ ይመጽእ። አልጀዚራ ብዕለት 28 ጥሪ ኣብ ዘውፅኦ ዜና ንግጭት ሱዳንን ኢትዮጵያን ኣመልኪቱ ሰፊሕ ሓበሬታ ኣውፅኡሎ። ብወገን ኢትዮጵያ መሬተይ ብሱዳን ተታሒዙኒ ዝብል ክሲ ከተቕርብ እንከላ ብወገን ሱዳን ግን ንመሬትና ኢና ተቆጻጺርና ዘለና ዝብል መልሲ ክወሃብ ምጽንሑ ይፍለጥ። ኣብዚ ሱዳን ዝወሰደቶ ወተሃደራዊ ስጉምቲ ኣብ ውሽጢ ደቡብ ኢትዮጵያ 40 ኪሎ ሜትር ደፊኣ ብምእታው ሰፊሕ ናይ ሕርሻ ቦታ ተቆጻጺራላ። እዚ በዘን ክልተ ሃገራት ናይ ይግባአኒ ዝብል ምስሕሓብ ዝተፈጥረሉ ምኽንያት ወላ ካዶባት ናይዘን ሃገራት ብመሰረት ኣብ 1902 ከምኡ ድማ ኣብ 1907 ዝጸደቐ ውዕላት እንተሎ እቲ ዶባት ግን ብግቡእ ከይተዳወበ ምጽንሑ ይፍለጥ። ብመሰረት እዞም ዝተጠቕሱ ውዕላት ክርአ እንከሎ እቲ ዘሰሓሕብ ዘሎ መሬት ኣብ ግዝኣት ሱዳን ከም ዘሎ ዘመልክት ኮይኑ ኢትዮጵያውያን ኣብዚ ቦታ እዚ ሰፊሮም ክነብሩ ከም ዝጸንሑ ድማ ይፍለጥ። ኣብ 2008 መንግስቲ ሱዳንን መንግስቲ ኢትዮጵያን ብዝበጽሕዎ ስምምዕ መሰረት ኢትዮጵያ ብመሰረት እቶም ዝተጠቕሱ ውዕላት ነዚ መሬት ኣብ ግዝኣት ሱዳን ከም ዘሎ ብምቕባል ኣምሰያናቱ ድማ ሱዳን ነቶም ኣብዚ ቦታ ክነብሩ ዝጸንሑ ኢትዮጵያውያን ብዘይ ዝኾነ ጸገም ንኽነብሩ ኣፍቂዳ ጸኒሓ እያ።
ኢትዮጵያ ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ ውግእ ድሕሪ ምእታዋ ሱዳን ነዚ ኩናት ተጠቂማ መሬተይ ወሪራ ሒዛቶ ክትብል ከላ ሱዳን ግን እዚ ዝሓዝናዮ መሬት ልዕላዊ መሬትና እዩ ዝኾነ ዝግበር ናይ ሰላም ዝርርብ ድማ ነዚ መሬትና ተቆጻጺርና ጥራይ ኢና ነካይድ ዝብል ጽኑዕ መርገጽ ሒዛላ በዚ ዘይዓገቡ መራሕቲ ኢትዮጵያ ዝኾነ ዘተ ንምክያድ ሱዳን ካብ ተቆጻጺራቶ ጸንሐት መሬት ምስ ትወጽእ ጥራይ እዩ ዝብል መግለጺ ሂቦም ኣለዉ ዝኸበርኩም ተኸታተልቲ መደብና ንሎሚ ዘዳለናዮ ትሕዝቶ ነዚ ይመስል ኣብ ቀጻሊ ብተመሳሳሊ ጉዳይ ክሳብ ንራኸብ ሰላም ቅነ